زابي بعقوس أنا زابي كديبين ابن حنكة حق سيمو عفنا بصلاتها هلا آمين. مزمر خزمري يا سلتا يا سلتا يا سلتا يا سلتا يا سلتا يا سلتا أنت مزمر زمري يا بالكنت وداري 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 قلبي أنت نانا أتقبي هوني تنافقني لا كده يسوع بيبي أنت نانا أتقبي هوني تنافقني لا فقري عيريخون واي عيريخون عب زمني كم زنات محرت عيريخون واي عيريخون عب زمني كم زنات لوهات عيريخون واي عيريخون عب زمني محرت عيريخون واي عيريخون عب زمني كم زنات كالوهات عيريخون واي عيريخون عيخم ذا أملاخ زي نزفكر وقت دلم قط خويل يفلقن እግዚአብሔር እምበር እግዚአብሔር بحقي عيخم ذا أملاخ زي نزفكر وقت دلم قط خويل يفلقن እግዚአብሔር እምበር እግዚአብሔር بحقي حيلكم نسرك حدث بخنافكم نسرك برر نتزم لخو أملاخي أبرخت بوتا خويني تزمر እግዚአብሔር እግዚአብሔር ረድኤተይ ተዘይከውን ሩስ አበይ አበይ እውይ አበይ መሃለኹ ነይረ አበይ አበይ እውይ አበይ መሃለኹ ነይረ ኣብ ዘመነይ ከም ዝናትካ ፍቕሪ አይርኢኹን ዋይ አይርኢኹን ዘመነይ ከም ዝናትካ ለውሃት አይርኢኹን ዋይ አይርኢኹን ኣብ ዘመነይ ከም ዝናትካ ምሕረት አይርኢኹን ዋይ አይርኢኹን يخم ذا أملاخ زي نزفكر وقت دلم قط خويل يفلقن እግዚአብሔር እምበር እግዚአብሔር بحقي يخم ذا أملاخ زي نزفكر وقت دلم قط خويل يفلقن እግዚአብሔር እምበር እግዚአብሔር بحقي حيلكم نسرك حدث
بخناف كم نسري كبر نتزم لخو أملاخي أبرخت بوتا خيني كزمر اكزابير اكزابير رديئك نزي كون روح عباي عباي أوي عباي محل خونيري عباي عباي أوي عباي محل خونيري زمني كنزنا كافقري عيريخون واي عيريخون عب زمني كنزنا كامحرك عيريخون واي عيريخون عب زمني كنزنا كالوهات عيريخون واي عيريخون እግዚአብሔር ዓብዩ እግዚአብሔር ኣብ ህይወትና ምኽንያት ኣለዎ ከነመስግኖ ዝገብረና ማለት እዩ እግዚአብሔር ኩሉ ግዜ ሰናይ ስለ ዝኾነ ንእግዚአብሔር እንተበቲ ከነመስግኖ ይግባአና ንእግዚአብሔር እንታንገብረ ይግባአና ከነመስግኖ ይግባአና ዓመታት ጽኢል ይኮነን ዓመታት ዘሳገረካ እግዚአብሔር እዩ እንጂ ኣብዚ ሕጂ በጽሕከ ዘለኺ ሓንቲ ዓመት እንተንመርሰን እሽተቆልዓ መሃለኽ ማለት እዩ ሕጂ ግን እግዚአብሔር ግን عند ኣምላኽ ግን ዘጎድ ዘይኮንስ እንዳወስኸ ኣብዚ ሕጂ በጽሕከ ዘለኺ 10 ዓመት ጌርክ ዘለኺ ማለት እዩ ስለዚ እግዚአብሔር ነዘን መዓልታት እዚአን ተቆጻጺሩ ኣብ ዘድልየክ ዘበለ እንዳወሰኸ ንዕኡ ክትፈልጠሉ ክብሩ እንዳገለጸ ኣብ ዝብጽሕክሎ ንሕና ድማ ምሳኺና ንኣምላኽ ነመስግኖ ኣለና ከምዚ ሃፒ በርዝደይ ገለመለልካ ዝሕለፍ ጉዳይ ኣይኮነ ምክንያቱ ዝሓለፍካየን መዓልታት ዝሓለፍካየን ግዜታት እንተሪእኻየን ብዙሕ ውረድ ደይብ ብዙሕ ውፃእ ነይርዎን እዩ ኣምላኽ ስለ ዝሓለወን ግን ንሕና ኣይፈለጥናየንን ኣምላኽ ስለ ዝሰርሐን ኣምላኽ ስለ ተኸናኸነና ኣምላኽ ክብሪ ይኹን ስለዚ ንሕና ግን እንታይ ገርና እዩ ዘሎ ፀጋ እቲ ክንሪኦ ዘለና ኣብ ህይወትና ኣብ ዓመት ክንቆፅር ኮልናስ እንዳቆፀርናስ እንታይ ገርና ኢና ክንርኢ ዘለና ማለት እዩ ስም እግዚአብሔር ለዘላለም ብሩኽ እዩ መጽሐፍ ቅዱስ ከምዚ ይብል ጌታ ኢየሱስ ክርስቶስ ምስተወልደ ኣብ ሉቃስ ምዕራፍ 2 ቁጥሪ 52 ከምዚ ይብል ኢየሱስ ከዓ ኣብ ቅድመ ኣምላኽን ሰብን ብጥበብን ብቁመትን ብጸጋን ዓበየ አሜን እግዚአብሔር ክፈጥረና ከሎ ንዓቢ ሰባት ገይሩ ይፈጥርና
نعبي كلا عندما لوط إندام أنا كل جزء حصانات مهنات صاحب قدس باولس صاحب كل انتايلو كل جزء كم بزحي ولا تيم صاحب قدس يلنا له كم بزح عمتاتكم سي ما مهران كون يقبأكم ما انت مايت لوط أختهم يقبأكم يلنا سلسلة شالون قالنا توليدا عابيا بتصقى وسيخة بقومة وسيخة بتصقى أملاق دماتي تصقى زلزلو نيجزابير تصقى مالي زقر النجاري أبحانتي تتوزين بس لازم إحنا دما بزي مهنات ولدنا حوات كندما نأملاق نمسكنا سليخ مالتيو زحابك عدمي نفسه كيفكم أبزلهم تتصقاهم علىكم أب ناتكم برستي دما كم زجرنا كنا جرينا تي أملاق أباهم زجمرو خمي كم زنبركم سلزي شالو من حجن أكلتشان عسران كري أخولنا جينا كتزمر يكونس انت كم تبزل هم بزح زي فلت زنبره جو شو خين قالوا موتري أخولها أيكونن دو زميرة أورجان قالوا مو بس حتى زلها تعرمسي وبحق لخ زمريا هاتو لانيركا أملاق جني لوت إسكابل أملاق نايت أجاي بلو أملاق بلو بتبابن بقوماتن بتأجاني زعبي نسود ما بلو زلاء لماوي بلو أتمعباي بلو ناي زلاء لماوي سبب أبز مدري عبيو أريجو يموتيو إذن إحنا بتأجا بقومات ملازلنا كن نبتناي كبرنا أملاق أبتناي زلاء لم نعرفه اللبوات عزب الصحيزي كبرنا أملاقون سلازي شالوم أكلتشان عسران زجرميو تمني راد حرايكون رينا أبتين تعشو مالتي سلازي كوم تسأل دما كتسئلة صغيرة بلتن أكلتشان عسران حدن كا نمجمر تاجزيب شو عت عمتن قالن كا تصبو زخونة زمارة أنت أتمنى لا تزمر كيا زمارة على أوه أسكي واو آمين كمان يخون اللي كفل لك عقفو بحق إخزابير حقيفو أبسي هيك لعلي نداغت سألت كا لمون مليء له أحلى مسقانا زجرني انت نداغت سألتو فلازم لوم دما زعير بالي وكدما أورجان كا جمير كمالتي أورجان كا كسا عصرت زخنا مزمورات كزمر جمير كلخي إخزابير جناب أنت أتوايا بلكني جينا بأورجان تتوايا بلكني أنت خمس جبر إحنا يندر تلكينا هنا تو جيتاري الناس قاين بلن ويكمزل لك الناس قاين بلن إخزابير كسر حد دلي بأخ كسرح إخزابير بالي تبقى أي كسر حد دلي تتوايا بلني كقصلي بالي أنا دم بالي كقصلي بالي أنا دم بالي مس إخزابير كقصلي نسب ملو عدمي بملو كمرحني أنا دم إخزابير أملاخي كسعبة آمين سلازي زي سب ني تيميتوس كم زيلو ولا باولس قدما تيميتوس نعرف أربعته كم زيلو ولا 14 مثلني انت زي تقاقي يا أتصبك حسب نوصك تخيل كم زلها أب كله نأنت خجلسي نزل نجرزي بملو رأسها وفي يبل نوصك تخيل كم زلها حجي أبيتنا أبزا فاميلي زي وسخ يبلنا نكبرنا أملاخنا كلنا لو تنامس إن وسخنا ببزلنا أقل قلت بمديان صنصر حزلخن كلتيخن صبوق جون كأب أورجان صبوق كيد كلها نحن دما بمزمرون بقال أملاخن دما إخزابير نعنا زخو نزابير زيام إخزابير مجمر تازدلي بيتنا يزدل إخزابير نعنا يزدل إخزابير نعنا مستسخالنا ده هراي دما ينخالت كن بتصح نخل نوعنا زي تبصحنا نخالهم بتصح أملاخ فقادنيا يكونن سلازم مجمرتا نبعلنا جيتا يسوع كريستوس فواساي رزقا فوسيلو جيتا يسوع كريستوس نتايلو فواساي رزقا فوسيلو سلازم مجمرتا نحنا نغويتا برسنا خمتي يسوع انا بيتين غنا نغزابيرنا نغلغل زبل مالك سلازم مجمرتا نحنا نغزابير كنغلغل مسوسنا اغزابير كانت يغبر ابانا سرحم سصنعو شعو نخالوت نبرخت كلها ينخون كبرنا املاخون سلازم نرئسخان نتمرتخان تطنقع بز ነገር زي صنع እዚ انت ገበርካስ نرئسخان نتن سمعوان كدحني خايزب مجمرتا نعنا زاربنا እግዚአብሔር ስለዚህ እግዚአብሔር እናውሰክ ትኸድ ከም ዘለኺ
أزي لو ما عند مسكري كتوصي مخانك أب حساباتك أب لبخي كتوقعات إرات كلك بس تأو كتب لي لوم أرجانك إلى جريل كذب بحالنا جريل كهل زي تخيل له نايك زعير بزحنا جر على مات كبرنا أملاك سلازم إحنا نزار وزلنا دم أنا بزحات يكالي بأملاك وينكا مسأجع أملاك يكالينا أنا مزلنا مسأجع أملاك يكالي مس أملاك سكبل يكالي سكبل مس أملاك بلو يكالي بلو بتصقو بلو يكالي بلو كله ناتي كله نعوي بوي دما بو خينلنا آمين يسوع قويتاي سلازي زجرم نجاريو እግዚአብሔር አብይወትና እንዳወሰኸይ ከይድ ዝደሊ ንሕና ድማ ነትዝወሰኸልና እግዚአብሔር አሜን ኢልና በትስተወሰኸና ነገር ክንከይድ ፍቃድ አምላኺ ማለት እዩ ሃሌሉያ መጽሐፍ ቅዱስ ከምዚ ዝብል መንገድ ጻድቃን ግና ኢሉ መንገድ ጻድቃን ኩሉ ግዜ መንገድ ጻድቃን ግና ከም ብርሃን ወገግታ እያ ፍጹም መዓልቲ ክሳዕ ዝኸውንካ እናወሰኸት ትበር ናይዛ ፋሚሊ እዚኣ ናይዞም ደቅና ናይ በዓል ሻሎም ጓልና እንዳወሰኸት እያ ትኸይድ ከምታ መንገድ ጻድቃን ዝኽ ጻድቃን ኺ ውሉድ ኣምላኽ ኺ ስለዚ ኢየሱስ ክርስቶስ ንዓኺ እንዳብረ ብርሃንኪ ኣብ ዓለም እንዳብረ ብዙሓት እንዳኾንኪ ምክንያቱ ኢሉ መንገድ ጻድቃን ከም ብርሃን ወገግታ ወገግ ኣብ ጸልማት ነራ ወገግታ ማለት እንታይ ማለት እዩ ጸልማት ነሩ ዳሕራይ ንሽተ ክትቀልቀል ትጅምር ሽዑ ታ ብርሃን እንዳወፀት ነጸልማትካ እንዳጋለህት ሽዑ ሙሉ በሙሉ ብርሃን ትኾን ፍጹም መዓልቲ ክሳብ ዝኸውን ከዓ እናወሰኸት ትወስኽ ጸልማት ክሳብ ዝግፈፍ ብርሃን ይግለጽ ማለት ስለዚ ብርሃንኩም እንዳተገልጸ ክግለጽ አሜን ብርሃንኩም እንዳገበረ ስለዚ ንስኹም እንዳወሰኽኩም ትኸዱ ህፃናት እዮም አሜን ኣነ በሉ እንዳወሰኽከ ዝኸይድ ኣነ በሉ እንዳጣሓስከ ዝወስኽ ኣነ በሉ ንዓለም ኣይመስለኒ ኣነ ኢየሱስ ንዑ ክመስል መዲብንን ጸዊዕንን ብርሃነይ ድማ እናወሰኸይ ዝኸይድ ብርሃነይ ድማ እናወሰኸይ ዝኸይድ ጸጋይ ድማ እንዳወሰኸይ ዝኸይድ ዝቕጽል ጸጋይ ዘለን ዝዓቢ ጸጋይ ዘለን ዝውስኽ ጥበብ ዘለን ጥበበይ በሉ ክውሕዝ እዩ ጥበበይ በሉ ኣባይ ክውሕዝ እዩ ምክንያቱ መጽሓፍ ቅዱስ ከምኡ እዩ ካብ ልቦም ድማ ወሓዚ ማይ ክፍልፍል እዩ ዝፍልፍል እዩ ዘለና ኣሜን ዝፍልፍል እዩ ዘለና ስለዚ ጻድቃን እንታይ ይብሎም ከም ብርሃን ወገግታ ፍጹም መዓልቲ ክሳብ ዝኸውን ከዓ እናወስኽ ይዝበር ስለዚ ብርሃናትና ነዚ ፋሚሊ እዚ እንታይ እንዳገበረ ዝኸይድ እስኪ እንዳወስኽና ኢና ንኸይድ በሉ ኣሜን እንዳወስኽና ኢና ንኸይድ እሱ ልዕሊ ኩሉ እዩ ስለዚ ኣምላኽ ይመስገን ስለዚ ንኣምላኽ ነመስግኖ እንዳወስኽ ክትኸይድ ስለ ዘለኺ ተመስገን በኢየሱስ ክርስቶስ ስም ካብ ክብሪ ናብ ክብሪ ብሽም ኢየሱስ ጽልያለሁ ከምዚ ቃል እዚ ኣብ ህይወትክ ኮይንሎ ከምቲ ቃል ዝብሎ ርእስ እምበር ጭራይ ትኾኒ ኢኻ ተባሂሉ ተጻሒፉ ብሽም ኢየሱስ ክርስቶስ ርእሲ ኢኺ ብሽም ኢየሱስ ርእሲ ኢኺ ከምቲ ቃል ዝብሎ ኢኺ ከምቲ ቃል ዝብሎ ኢኺ ከምቲ ቃል ዝብሎ ኢኺ ጨው ዓለም ኢኺ ጨው ዓለም ኢኺ ጨው ምድሪ ኢኺ ብርሃን ዓለም ኢኺ ብርሃን ዓለም ኢኺ ብርሃን ዓለም ኢኺ ንስኹም ጨው ኢኹም ዘለና ጨው ናይ ዘምድሪ ስኺ በኢየሱስ ክርስቶስ ስም ድሕረጂ ኣገልግሎትክ ታራ ኣይከውንን ካብ ጓል 7 ዓመት ጀሚርኪ ሕጂ 13 ዓመት ብዕድምኺ ከማን ተቐፂሩ ይጽብጸባይን ኣቅድም ኣምላኽ ይጽብጸባይን ዘለዋ በኢየሱስ ክርስቶስ ስም ቅብኣትክ እንዳወስኽ ይወስኽ ተገለጽ ብሽም ኢየሱስ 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 ተገለጽ በኢየሱስ ክርስቶስ ስም ስልጣን እግዚአብሔር አቦ ንሕናውን ካብቲ ዝሃብካና እንተ ዘይኮይኑ በዓልና ዝገበርናይ ነገር ስለዘየለ ተመስገን ንምካሓሉ ናትና ንብሎ ነገር የለን በቲ ስኻ ዝሃብካና በቲ ዝኣዘዝካና ብጸጋኻ ክንኣቱ ክንወፅእ እስኻ ስለ ዝረዳእኻና ተመስገን ስለዛ ፋሚሊ እዚኣ ክብርን ቅዱስምካ ይኹን እዛ ፋሚሊ እዚኣ ከም ብርሃን ወገግታ ብርሃና እንዳበርሀ ስለ ዝኸይድ ከም ብርሃን ፍጹም መዓልቲ ክሳብ ፍጹም መዓልቲ ዝኸውን ድማ እናወስኸ ስለ ዝኸይድ ነመስግነካ በኢየሱስ ክርስቶስ ስም ፋሚሊ እዚኣ ይተሓዘኒ ፋሚሊ እዚኣ ይተሓዘኒ ፋሚሊ እዚ ከገርም ፋሚሊ እዚ ከገርም ኣብ ማእከል ሐዋርያት ኣለዉ ኣብ ማእከል ነቢያት ኣለዉ ኣብ ማእከል መምሃራን ኣለዉ ኣብ ማእከል እግዚአብሔር ኣምላኽ መራሕቲ ኣለዉ እግዚአብሔር ስለ ሰማዕካና ተመስገን ክብሪ ኩሉ ቅዱስምካ ይኹን በኢየሱስ ስም ኣሜን እግዚአብሔር ነዛ ፋሚሊ እዚኣ ዝገበረላ ሰናይ ነገር እሞ ንምክሓል ነገር ድማ የለን ከም ዝበልናዮ ኣምላኽ ሂብና በቲ ዝሃበና ኣምላኽ ኢና ንንቀሳቐስ ዘለና ኣምላኽ ድማ ሙሉእ ብምሉእ ምሳና ይመርሓና ኣሎ ትብዓት ኣለና ሓይሊ ኣለና ስለዚ ኣብ ማእከልና ኩሉ ጸጋ ኣሎ
لذي السبب مجمرتا تيموثاوس انتا إلو جزار رسو إلو دحراي دما نبيت إلو أمنت ولد دما زلو يبل سلازي أنا غقل كنت خوينا أول أمنت ولد كركب كخلالن آمين تمزح قدس كما يتبل آمين دو سلازي كلهم برزداي دهم تقابرو كاله دهم تقابرو مغنيات أملاك كخونا لكم مسجانا كخونا لكم بأملاك ناي أملاك نقدر غيركم تحالفو زامدري قال أجزاء عين دجمان ينامو سلازي أبزامدري عدل توهيباتنا ولا نأملاك أخبرنا دكنا دمان أملاك أبلينا من قد أملاك صعيبهم زميرهم أقلقيلهم وانقل سبيقهم كحالفو بتاك ذهبنا تصدق زابير تناجرنا زابير بعلق عالي يومي زابير بعلق حالفمي نحنا بعلنا حنت جبرنا من غيرلن تذهبنا زابيرنا مهيرنا نسخهم كمان لازم نسلكم فايملاس دما كم ذا أجيركم أنت مهيركم أملاك بعلق صرحي سلازي بروخاتكم كبرنا أملاك يكون باك أنا برخات كونوا بروخاتهم